تسالي هرب بدي مشبط اف بعملو هيول تصاد اف ازراح بدوي بلو شاه كركعوت فرصه بطين لو متخسي بخلال هالشوفيت هو هاكل شي تميد لو مستقل على ادم كادم او كشر زركي بتوم هبايت او كشر معبدي بتادموت شلو او كشر زركو متيلدين شلو بكور بحوم لو متخسي بخلال امريم حوق نحن سوفليم هربير بنوسيها بطين بنوسيها ادموت بنوسي حنوخ نوسي انشيرا بمجزرة بدو كمعات 60 مخوز مع تلميذين هبدون نشرين اف اخذ لهم سبيل لكم بعد زير تصريح لعصوت مأفاك حنوخي عربي يهودي نحن كان بمدينة ازحان مدينة اسرائيل نحن كان عربين بدوين يهودين بياخد نعسي اتنخول نبني تمدينة هبدو مزحين مدينة نأمني معازكم مدينة هدور ايشان وهدار كودين بفنع سنة عشرات جنين هيو بيخسيم توفيم عمها شخنين وهيودين لو يعلى على داعش وكل باعم تبريم علينا كأنه شو نحن قنبيهم نحن قنبيهم بكل حفرة ايش قنبيهم أنا مكيفيش نحن نمشيخ كفزازو لما عن سخوتها بدوهم بانوسيها رسيتها بتيهم بانوسيها حنوخ بانوسيها إشاء بكل نسيهم تدرب لخم تدرب كل هالمأفاك هذه بكل المدينة عمدت على رجليها على المناطق يا رفورما مشبتيت وها مهبخاها مشتريت هي لو تعفور كمبان كي زي بخلال لو ديمقراطية كمبان شفيون مقدري نشيم قبرين نحن פה ביחד יהודים בדואים ערבים כולנו ישראלים וכולנו מגינים יחד על הדמוקרטיה כולנו פה אומרים לא להסתה אנחנו כאן עם הבדואים שאומרים זאת המדינה שלנו, גם אנחנו פה נאמנים למדינה, לא צריכים לבחון את הנאמנות שלנו, אנחנו פה תורמים כל הזמן ואנחנו איתכם ביחד אומרים המדינה הזאת היא של כולנו, אין פה צד אחד שיכול לנהל את הצד השני, אין פה צד אחד שיש לו עליונות, שיש לו עדיפות.